شان ہے یہ فخر پاکستان ہے کہتا یہ ہر انسان ہے قربان دے شمع عمران خان عمران خان عمران ہماری جان ہے یہ فخر پاکستان ہے کہتا یہ ہر انسان ہے قربان دے شمع عمران خان عمران خان عمران خان عمران خان شناخت کارڈ پروت دے آغا صحت کارڈ دے الحمدللہ نن پا آغا شناخت کارڈ کے چہ ہر چہ اللہ دی بیماری جاتم نہ پی گئی او کا ہسپیٹل تلال چی دا ہر سے ہر شناخت کارڈ کے 10 لاکھ اور 20,000 روپے دی انشاءاللہ تعالی علاج بتا اس تا موک ملاوی گی زوڑی خبری کل لگوانا ما زوڑی اوزل بیاستاز دریاب کورونو اور طول تاثیلی شب قدر دزرے کومی نہ شکریہ ادا کوم اور انشاءاللہ دا یقین دہانی در کوم کہ دا جوش و خروش اور دا مینا محبت من اس کل استاز ویر نکو تل ہاتھ آباد او عزت من او قدر من او صحت مند ہو سائے زندہ باد زندہ باد